شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. 2 ديسمبر بفرحة يجيكم، يوم غالي وبه تاريخ غالي، خدمة بلادكم حق عليكم، ولكم الفخر في هذا المجال. 2 ديسمبر بفرحة يجيكم، يوم غالي وبه تاريخ غالي، خدمة بلادكم حق عليكم، ولكم الفخر في هذا المجال. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. الوطن قطعة منكم وفيكم، وانتو وجنود له اول وتالي، يفتخر باسمكم واسمه يعانيكم، يا رجاله يا طلاب المعالي. الوطن قطعة منكم وفيكم، وانتو وجنود له اول وتالي، يفتخر باسمكم واسمه يعانيكم، يا رجاله يا طلاب المعالي. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. ذا شعاره ومحفوظ لديكم، صوتنا صوت واحد ما نبالي، الله ذم الوطن ذم وليكم، وافيين العهد في كل حال. ذا شعاره ومحفوظ لديكم، صوتنا صوت واحد ما نبالي، الله ذم الوطن ذم وليكم، وافيين العهد في كل حال. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال، في تخرجكم اليوم نهديكم، كل ما قيل واحلى ما يقال. اطلب الله يحفظكم ويحميكم، من شرور الاعادي والليالي. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال. اطلب الله يحفظكم ويحميكم، من شرور الاعادي والليالي. يا شباب الوطن تسلم يديكم، هكذا هكذا فعل الرجال. يا شباب الوطن تسلم.